۽ تڏهن، ها تڏهن ڪٺل مور جي ڪوڪ جهڙو روح ڏاڍو رنو آهي. ۽ ها، جڏهن به ڏاهپ جي ڏيهه ۾ وسندڙ عقل ادراڪ جون دانايون چرين چاهتن تان ٽوڪون ڪري کليون آهن. جڏهن به وحشي ٽهڪن جا ڀالا بيڪسي جي بدن کي گهائي ويا آهن، جڏهن به ڀيلاڙ ٿي ويل باغن جا گلاب بي سمجهه مال جي لتاڙ ۾ لتاڙيا ويا آهن. ۽ جڏهن به مفلسي جي چادر کي تونگري جي هٿ ڇنڻ جي ڪوشش ڪئي آهي، ها تڏهن ڇڻيل پنڻ جهڙو روح ڏاڍو رنو آهي. ۽ جڏهن، ها جڏهن به بي قدري جي بازار ۾ سچائي جا سودا سرعام ٿيا آهن، سرهاڻ گٽرن ۾ گم ٿي آهي، سر بي ساڃاهين هٿان اڻ سڃاڻو بڻيا آهن، جڏهن به ڇورن ٻارن جا ضد رانديڪن کان محروم رهيا آهن، جڏهن به بيواهه جوانين جي ٻانهن مان چوڙيون ڀڳيون آهن ۽ جڏهن به ٽاڪ منجهند ويل بي گهر ماڻهو اميراڻي محل جي ديوار جي ڇانو ۾ چند لمحن لاء ساهي کڻڻ لاء ڊڄي ڊڄي ويٺو آهي، ها تڏهن زخمي ڪونج جهڙو روح ڏاڍو رنو آهي. ۽ جڏهن. ها جڏهن يتيم نياڻين جي پرڻي لاء پوڙهن هٿن پئسا ڳڻيا آهن، جڏهن به گداگر جي خيرات ڦري وئي آهي، جڏهن به لاوارث بيمار فقيرياڻي کي پليٽ فارم تان ڪچيء ننڊ مان اٿاري پڇاڻا ڪيا ويا آهن، جڏهن به قيدي عشق کي ڪٺو ويو آهي ۽ جڏهن به بند پڃري ۾ ڪو پکي مري ويو آهي، ها تڏهن ڀڳل رانديڪي جهڙو هي روح ڏاڍو رنو آهي. ۽ جڏهن به اڃايل ٿر جي انتظار کي وساري بيوفا بادل سمنڊ تي وٺو آهي، جڏهن به سائو وڻ وڍيو ويو آهي، جڏهن به اڃايل هرڻ پويان شڪاري لوڌ لڳي آهي، جڏهن به ويڳاڻين واٽن تي اجنبي مسافر جي پيرن ۾ ٻاٻرا ڪنڊا چڀيا آهن، جڏهن به شاعر ديوارن جي دنيا پويان پوريا ويا آهن، جڏهن به فنڪار بيوسي جي حالت ۾ مفلسي هٿان موئو آهي ۽ جڏهن به لاوارث لاشن لئي چندو گڏ ڪيو ويو آهي، ها تڏهن بي ڏوهه ماريل پکيء جهڙو روح ڏاڍو رنو آهي. پر ڇا ڪجي، جتي اداس شامن ۾ اکين جي لڙڪن کي به سڃاڻپ نه ملي، جتي ماڻهو جو من ڪاغذ جو قيدي هجي، جتي درد ريکائن کي پڙهڻ واري نظر نه ملي، جتي ڀنڀور بڻجي ويل دلين جا ڏک ناسور بڻيل هجن، اتي روح جي روڳ کي ڪير ٿو ڏسي، ڪير ٿو پڇي؟ آس ۾ ٿر جون اکيون ٿوهر بڻيون، بي سمجهه بادل سمنڊن تي اٺا.